بری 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 لباچ ستکگین گسانی آکشاچ بست تند بستگین دری گیا زمانگی سرکداں شہر دامنا پرانی بو کے بیگاچ محلبا بجنت رولے عبید کی دم کنترانگانی ٹولی پگندکی درکپی کپوت کوکوان یلاکنا تموجرین زہیر کے سی وپاں اساہتاں دلوں گشی گلئی کما تراب دے کہ پرچ پیش کپتگے دننگ دیدگانی دنز گپتگین بدنگوں واہگان نششتگاں دننگ موسمانی رنگ گل زمین سینگا نرتکگاں دننگ شب سرامدیں تو لڈتے تو سرپدے کہری نوبتاں میں دیدگانی بے وسی چیئیں گوات سانکلان چراغ چون پتا تگاں و شب کجام پاس بست کانگو مناڑیت مناریات ہم نہیں گڈی رندگوں وتا کدی دوچار کپتگاں زندگی کجام دریگ اندری شام واڑین تگو درتکگاں و چنچو پند برتا بلے بری بری ای وکی زانسراں موجرین زہیر کے سی وپاں دلوں گشی گلئی کما